تھی ہے تے ہݨ 1 وڄ ڳئے۔ اے تقریباً مطلب ہے کوئی 3، 3.5 گھنٹے پروگرام بݨدا، یعنی 3.5 گھنٹے میں شعراء کوں سݨے۔ ہݨ کم از کم 1.5 گھنٹہ تاں میݙا حق ہی بݨدا پئے۔ او ہک اے ڈی I آ ڳیا پرائمری سکول وچ بغیر اطلاع دے۔ لطیفہ سݨنا ہے۔ استاد جیڑھے ہن، ٹیچر ہن، بڑے پریشان تھی ڳئے بھئی اطلاع نہیں ݙتی، ݙسا نہیں، تے اے ڈی I صاحب آ ڳئے، پرائمری سکول دے افسر ہوندے ہن۔ او پنجویں کلاس which داخل تھی ڳئے۔ بڑے پریشان تھی کے او ٹیچر پچھوں ودن۔ استاد ٻچاں کوں سٹینڈ اپ کرائے، پنجویں کلاس والاں کوں۔ ٻچے جیلے ٻہہ ڳئے تاں او پچھدا پئے اے ڈی I بھئی ہک سوال کرینداں، اوندا جواب ݙیو، ٻچاں کوں آکھو۔ بھئی ہک ہوائی جہاز اݙدے اسلام آباد ایئرپورٹ توں تے لاہور ونڄ لینڈ کریندے 3 گھنٹے اچ۔ کتنے گھنٹے اچ؟ 3 گھنٹے۔ ٹرین جیڑھی ہے پنڈی چوں ٹردی ہے تے او 6 گھنٹے اچ لاہور اسٹیشن تے پہنچدی ہے۔ ݙسو میݙی عمراں کتنی ہے؟ اے ڈی I سوال کیتا۔ سارے ٻچے حیران بھئی ہوائی جہاز تے ٹرین دا ایندی عمر نال کیڑھا تعلق؟ ہک ٻچے ایویں کیتا ہے نا۔ اوں آکھیا، شاباش، ݙسا بھائی میݙی عمر کتنی ہے؟ اوں آکھیا جی 60 سال۔ اتفاق نال اوندی عمر ہی 60 سال ہے۔ اوں 10 روپے ݙتے ٻچے کوں بھئی ہاں بھئی اے تیݙا انعام ہے۔ ٻچہ ونڄ کے ولا ٹاٹ، اوں ویلے ٹاٹ ہوندے ہن جیویں اے نہیں وچھے پئے۔ ہاں، ٻہہ ڳئے۔ ہاں، گٹو تے ٻاہندے ہن۔ او اے ڈی I ولا ٻچے کوں سݙے۔ بھئی ہیں ٻچہ، تیں کیویں ٻجھے جو میں جیڑھا ہے 60 سالاں دا؟ اوں آکھے سئیں سدھی ݙساں سر جی؟ آکھے ہاں۔ آکھے ساݙے نال ہک ڳوانڈھی ہے، ساݙے ٻوہے دے سامݨے ٻوہا ہے اوندا، او ڳلی دے۔ اوندی عمر 60 سال ہے، او تیں وانگوں چٻلائیاں مریندا۔ گزارش ہے کہ طارق شامی میکوں سݙائے، اوندا احسان ہے۔ تے خاص طور تے شیخ ساگر صاحب دی محبت ہے۔ جیو، جیو۔ حسب عادت ہک نعتیہ بند، ایکوں اساں مؤشر بند آہدے ہیں، 10 مصرعاں دا۔ اٹھ مصرعے ہم قافیہ تے ݙو مصرعے ساگر صاحب قرات۔ محبت نال سݨسو تاں ایمان تازہ ہوسی۔ اجازت ہے نا جی؟ واہ واہ۔ بلند ایݙا۔ واہ واہ۔ بلندیاں دی رسول بس انتہا تے پہنچے۔ سبحان اللہ۔ ہݨ توجہ کرݨی ہے بھئی انتہا دا ثبوت ݙیوݨ۔ واہ واہ۔ بلند ایݙا بلندیاں دی رسول بس انتہا تے پہنچے۔ او رات معراج دی گواہ ہے رسول عرش اعلیٰ تے پہنچے۔ واہ واہ، سبحان اللہ۔ واہ واہ۔ رات معراج دی گواہ ہے رسول عرش اعلیٰ تے پہنچے۔ جناب سرور دے نال جبریل سدرۃ المنتہیٰ تے پہنچے۔ بسم اللہ، بسم اللہ۔ جناب سرور دے نال جبریل سدرۃ المنتہیٰ تے پہنچے۔ سبحان اللہ۔ جتھاں ہا روح الامین سڑدا مگر محمد اجھا تے پہنچے۔ سبحان اللہ۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ جتھاں ہا روح الامین سڑدا۔ تھوڑا جیہاں اپݨیاں سماعتاں کوں بلند کریسو، ایمان تازہ ہوسی۔ بے شک۔ جتھاں ہا روح الامین سڑدا مگر محمد اجھا تے پہنچے۔ پہاڑ ہا بھاویں طور، لیکن کلیم جتیاں لہا تے پہنچے۔ واہ واہ، کیا بات ہے۔ پہاڑ ہا بھاویں طور، لیکن کلیم جتیاں، اڳلے مصرعے تے توجہ، کلیم جتیاں لہا تے پہنچے۔ ہا عرش عرش برین بھاویں رسول نعلین پا تے پہنچے۔ ہائے ہائے۔ ہا عرش عرش برین بھاویں رسول نعلین پا تے پہنچے۔ جئیں شان و شوکت دے نال پہنچے، خدا دی بالکل رضا تے پہنچے۔ رسول عرش بریں تے لا ریب دعوت کبریا تے پہنچے۔ ہݨ جنہاں ہݨ تئیں داد نہیں ݙتی، جنہاں دے دل اچ عشق رسول دا سمندر موج زن ہے، میں او گرہ سݨ کے ضرور داد ݙیساں۔ واہ واہ۔ نبی نہ ہوندا تاں کجھ نہ ہوندا۔ نبی نہ ہوندا تاں کجھ نہ ہوندا۔ کݙاہیں رحمت دا مینہ نہ تھیندا۔ نبی دا حبشی غلام جیکر نہ بانگ ݙیندا تاں ݙینہہ نہ تھیندا۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ میں ہک خواب ݙٹھا ہے سچی تے۔ او خواب ایویں ہے کہ میں خواب دے وچ روضہ رسول اللہ دے سامݨے ڳیا۔ تے میں اپݨے گناہ ݙٹھن بے تحاشا۔ میں سرکار دی بارگاہ دے وچ جیڑھا ہے بے تحاشا رُنا معافی واسطے۔ اور اے میں سچ پیا عرض کرنا، جیں ویلے میݙی جاڳ کھلی ہے تاں میں روندا پیاں۔ یعنی میکوں ایویں، مطلب ایݙا ݙکھ پہنچیا کہ میݙی جاڳ کھل ڳئی ہے، لیکن او منظر میݙیاں اکھیں دے سامݨے ہا۔ وت اتھائیں ہک مسدس ہے، او میں مسدس التجا دے طور تے او آ ڳئے، میں لکھیا، اجازت ہووے تاں سݨاواں۔ یا نبی، روضہ رسول میݙے سامݨے ہا۔ اے کانسیپٹ ہا میݙے دماغ دے وچ۔ یا نبی، التجا ہے گناہگار دی، اپݨی امت تے رحمت دی برسات کر۔ یا نبی، التجا ہے گناہگار دی، اپݨی امت تے رحمت دی برسات کر۔ ٻہوں خطا کار ہیں، تیݙے حبدار ہیں، ساکوں جرماں دی معافی دی خیرات کر۔ ساکوں جرماں دی معافی دی خیرات کر۔ ہن مصیبت دے وچ نام لیوا تیݙے، عاصیاں دے سخی ختم صدمات کر۔ حال اے ہن جو کوئی حال نہیں رہ ڳئے، ٹھیک بے حال امت دے حالات کر۔ وقت دا اے تقاضا ہے حبیب خدا، دین حق کوں علی وانگ نگران ݙے۔ توجہ کرنی ہے۔ وقت دا اے تقاضا ہے حبیب خدا، دین حق کوں علی وانگ نگران ݙے۔ وت ولا اپݨی امت کوں یا مصطفیٰ کوئی فاروق صدیق عثمان ݙے۔ کیا بات ہے یار، کیا بات ہے، کیا بات ہے یار۔ اپݨا جتھاں پرویز منیر جیہے بندے بیٹھے ملن، سانجھا۔ اے انہاں دیاں محبتاں ہن، جتھاں ایݙے وݙے شاعر بیٹھے ہوئے۔ میں عبادت سمجھ کے ہک پیغام ݙیندا ہوناں، نوجواناں کوں اجازت ہے۔ روز شام و سویر چمے کر۔ واہ واہ۔ ڈھیر نالوں وی ڈھیر چمے کر۔ بڑے سوہݨے۔ تیݙے حصے دی اتھاں جنت ہے، اپݨی اماں دے پیر چمے کر۔ واہ واہ واہ، کیا بات۔ تیݙے حصے دی اتھاں جنت ہے۔ ہاں، میں نوکر۔ واہ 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 واہ۔ روز شام و سویر چمے کر، ڈھیر نالوں وی ڈھیر چمے کر۔ تیݙے حصے دی اتھاں جنت ہے، اپݨی اماں دے پیر چمے کر۔ سچ کوں یار صحیح سمجھا کر، جی کوں جیویں جی سمجھا۔ جی سمجھا کر۔ واہ واہ۔ سچ کوں یار صحیح سمجھا کر، جی کوں جیویں جی سمجھا کر۔ اوئے آپ جو دھیاں بھیݨیں آلیں، ٻئے دی دھی کوں وی دھی سمجھا کر۔ تھوڑا تھوڑا نمونہ اجازت ہووے تاں سݨاواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ استاد جی، ماشاءاللہ۔ ݙیڈھ گھنٹہ نہ سہی، سوا گھنٹہ سہی۔ پڑھݨا تاں ہے نا۔ جتھ وسݨا، جتھ وسݨا، وس نہیں واسیاں دے، اساں اوں وستی دے واسی ہیں۔ جتھ وسݨا وس نہیں واسیاں دے، اساں اوں وستی دے واسی ہیں۔ نہ زر دولت دا لوبھ ساکوں، نہ شہرت دے ہٻلاسی ہیں۔ نہ کہیں زردار دے ووٹر ہیں، نہ خود بے ایمان سیاسی ہیں۔ نہ ترائے دے وچ، نہ 13 وچ، اساں لوک تاں اللہ راسی۔ کیا بات ہے یار۔ ترائے دے وچ نہ 13 وچ۔ گرہ تے توجہ۔ اساں لوک تاں اللہ راسی ہیں، اساں چھیڑو مال مویشیاں دے۔ ساکوں ݙینہہ جنگلاں وچ لہہ ویندے، وت رات ورھیندی بھاݨاں وچ، ساکوں مال دا چنتا رہ ویندے۔ وت رات ورھیندی بھاݨاں وچ، ساکوں مال دا چنتا رہ ویندے۔ ہݨ میݙا خیال ہے ہک نمونہ ݙوہڑے دے سݨاواں چا۔ ہک مسدس بھئی، مزدور کوں اتھاں کیا ملدا ہے، جیندا غارت چین امن تھیندا ہے۔ ݙینہہ رات خواری وچ جیندا دل ٹوٹے زخمی تن تھیندا ہے۔ ایندی سارے ݙینہہ دی محنت دا کیا ݙساں کتنا دھن تھیندا ہے۔ ایں اجرت نال وچارے دا ہک ݙنگ دا مسیں ان تھیندا ہے۔ جیندی ایݙی اوکھی نبھدی ہے، او کیویں ٻال پڑھا سڳدا ہے؟ جیندا اٹا ہی پورا نہیں تھیندا، کیا دھی دا ݙاج بݨا سڳدا ہے؟ ہکے آدھے روز وݙیراں دا، اے قوم دے خاص لٹیرے ہن۔ میں ہک سوال کرینداں، ایویں آدھے ہیں نا بھئی اے لٹ کے کھا ڳئے وݙیرے، لیکن ہک سوال ابھردا ہے۔ ہسے آدھے روز وݙیراں دا، اے قوم دے خاص لٹیرے ہن۔ ایں ملک دے ہر ہک شعبے وچ کیا رشوت خور وݙیرے ہن؟ کھا رشوت وت وی دفتر دے کئی وار لویندے پھیرے ہن۔ کنڈ پچھوں راشی سپاں دے کئی رشوت خور سپیرے ہن۔ کوئی پاݨ، پڑوپی، ٹوپا، مݨ، کوئی چوٹ تے کوئی پٹھ کر ویندا ہے۔ اے ساݙے پراݨے پیمانے ہن۔ اے پاݨ پڑوپیاں۔ کوئی پاݨ، پڑوپی، ٹوپا، مݨ، کوئی چوٹ تے کوئی پٹھ کر ویندے۔ اتھ جو وی جتنا پھردا ہے، او ٹلدا نہیں، ہٹھ کر ویندے۔ بڑی مہربانی یار، زور نال تاڑی مارو۔ اے اسلام انہاں کوں نہیں بھاندا۔ اے یورپی جیڑھے ہن، اسلام انہاں کوں نہیں بھاندا۔ اے دین ایمان دے دشمن ہن۔ ہن دشمن صوم صلاتاں دے۔ اے پاک قرآن دے دشمن ہن۔ جیڑھا حق دا کلمہ پڑھدا ہے، اے اوں انسان دے دشمن ہن۔ اوئے اے ملک انہاں کوں چبھدا ہے، اے پاکستان دے دشمن ہن۔ اے ملک انہاں کوں چبھدا ہے، اے پاکستان دے دشمن ہن۔ انہاں ظلماں دی حد کر چھوڑی اس وسدے شیعہ سنیاں تے۔ یا رب ساݙی امداد کیتے پٹھ ٻارہواں ہادی دنیا تے۔ افسوس ہے قائد ٻہوں ساکوں، اساں بھل ڳئے ہیں توقیر تیݙی۔ افسوس ہے، مصرع ݙیکھݨ، افسوس ہے قائد ٻہوں ساکوں، اساں بھل ڳئے ہیں توقیر تیݙی۔ توں راکھا ایں دھرتی دا، ہائی دیش دی مٹی ہیر تیݙی۔ اڄ پیراں ہیٹھ کوائفاں دے ودی رلدی ہے تصویر تیݙی۔ اڄ پیراں ہیٹھ کوائفاں دے ودی رلدی ہے تصویر تیݙی۔ اے بالکل عین حقیقت ہے، تیکوں تیݙی قوم سنڄاتا نہیں۔ اساں قسمت ماراں بے قدراں، تیݙی محنت دا مل پاتا نہیں۔ آخری نظم میݙے تے فرمائش تھئی ہے۔ ایں نظم دا، آزاد نظم ہے، ایندا عنوان ہے پلوتا، جیکوں اساں بد دعا آہدے۔ ساݙی زبان وچ ایکوں آہدن پلوتا، سرائیکی زبان۔ اجازت ہووے تاں ٻہوں تھکے نہیں ٻیٹھے۔ ہے مختصر جی۔ او ویلا، اے میں اپݨا واقعہ پیا سݨانا، سچا واقعہ۔ او ویلا چنڳا ویلا ہا، جݙاں نکے نکے ٻال ہاسے، ہر کھیݙ دے وچ بھائیوال ہاسے۔ جݙاں اماں جیندی ہوندی ہائی، اوں ویلے وکھری چس ہائی۔ نہ گھاٹے ہن نہ کس ہائی، نہ بکھاں ہن نہ تس ہائی۔ اوں ویلے ایویں لڳدا ہا جیویں ہر شے ساݙے وس ہائی۔ اوں ویلے ایویں لڳدا ہا جیویں ہر شے ساݙے وس ہائی۔ اساں ٻہوں بھڳلاٹے ٻال ہاسے۔ ساݙا کم ہا نال شرارتاں۔ ساتھوں روز زیان وی تھیندے ہن۔ ساݙی اماں ساتھوں تنگ آ کے ساکوں روز پلوتے ݙیندی ہئی۔ توجہ کرنی۔ ساکوں روز پلوتے ݙیندی ہئی۔ میکوں اماں اکثر آہدی ہئی، ٹپ تھیوی شالا مر پوویں، شالا مشکی اتے لت آوی۔ میں ہک ݙینہہ پچھا ماء کولوں، توں روز پلوتے ݙیندی ہیں، بھل میکوں کجھ وی نئیں تھیندا۔ کیا راز ہے اماں، راز ݙسا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ میں ہک ݙینہہ پچھا اماں توں، توں روز پلوتے ݙیندی ہیں، بھل میکوں کجھ وی نئیں تھیندا۔ کیا راز ہے اماں، راز ݙسا۔ ماء پہلے تاں مسکاݨی ہئی، وت میݙے نال الاݨی ہئی۔ میکوں سݙ کے کول ٻہایا ہس، ہتھ پھیر کے سر توں شفقت دا میݙی اماں میکوں آکھا ہا۔ توجہ کرݨی ہے، بس آخری مصرع۔ میݙی اماں میکوں آکھا ہا، جیڑھی دل چوں ڳالھ نکلدی ہے، او اݙ کے عرش تے ویندی ہے، ونڄ رب دا عرش ہلیندی ہے۔ اوئے میݙا دل ہک ماء دا دل جو ہے، میں نال زبان دے لال تیکوں ہک وار پلوتا ݙیندی ہم، دل سئے سئے واری آہدا ہا، جس پیر او وی کیا بات ہے، کیا بات ہے، کیا